أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألا إن أولياء الله لا خوف عليهم لا خوف عليهم ولا هم يحزنون الذين آمنوا الذين آمنوا يتقون لهم بشرى في الحياة الدنيا وفي الآخرة لو البشرى في الحياة الدنيا وفي الآخرة لا تبديل لكلمات لا تجدين لكلمات الله ذلك هو الفوز العظيم لا تبديل لكلمات الله ذلك هو الفوز العظيم صدق الله العظيم لا إله إلا الله
کتب زمانے کتب علی بچ کتب زمانے تے مینو ہر جان نظری آوے جت ون وے تے غیر نہ ہرگز بھاوے صورت یار دی خواب وچلے مینو ہر شب یار جگاوے جو راحت دا نظر نیا ہادی مینو سبق پڑھایا ون پڑھیو پیار پڑھیندا تسبیح چھو حساب والے ون گنیو پیا گنی دا کاغذ کلام دوات سپی ون لکھیو پیا لکھیندا نہیں دل دا کفل نہیں نہ ہم بھی یاد تمنا رنگ بو کرتے
نہ ہم بھی آج تمنا رنگ بو کرتے نہ ہم بھی آج نہ ہم بھی آج تمنا رنگ بو کرتے اگر وہ خود ہی نہ آئی نہ روبرو کرتے اگر وہ خود ہی نہ آئی نہ روبرو کرتے نہ ہم ہی ہو جو کرتے نہ ہم ہی ہوتے نہ تیری ہی دوست جو کرتے ازل سے پہلے جو تم ہی نارضو کرتے ازل سے پہلے جو تم ہی نہ آرزو کرتے کسی لباس میں ظاہر ورنگ بو کرتے ظہور کرتے تو کیسے وہ بے نمو کرتے ظہور کرتے تو کیسے وہ بے نمو کرتے نقاب اٹھے نقاب اٹھتے ہی کہتے لترانی وہ بغیر پردہ نہیں ہم سے گفتگو کرتے بغیر پردہ نہیں ہم سے گفتگو کرتے حضور حسین میں شب بھر میں اسے لیے رویا حضور حسین تلاوت قرآن بے وضو کرتے حضور حسن میں شب بھر میں اسے لیے گویا حضور حسین میں شب بھر میں اسے لیے رویا نہیں تلاوت قرآن بے وضو کرتے نہیں تلاوت
خط قرآن بے وضو کرتے گئے تھے کل تشنائے میں گئے تھے کل جو تیرے میں قدا سے تشنائے میں پلا پلا کے وہ آئے سبو سبو کرتے پلا پلا کے وہ آئے سبو سبو کرتے بغور دیکھیے شاید وہی نظامی ہو بغور دیکھیے شاید وہی نظامی ہو وہ کون وجد میں پھرتے ہیں ہاؤ ہو کرتے وہ کون وجد میں پھرتے ہیں ہاؤ ہو کرتے بغور دیکھیے شاید وہی نظامی ہو وہ کون وجد میں پھرتے ہیں ہاؤ ہو کرتے وہ کون وجد میں پھرتے ہیں ہاؤ ہو کرتے اگر وہ خود ہی نہ آئی نہ روبرو کرتے نہ ہم بھی آج تمنا رنگ بو کرتے ہائے آب ہائے بے وفا کہ علامت و ذالک تجافی اندر اندار الغرور کہ آدمی چوبر مدد ہائے چشمہ ہائے اعتماد کند در طلب چشمہ باقی سست شود چنانکہ حکیم الہی میں فرماید جناب بیان فرمان لگے نے کہ انسان دیاں کئی قسمہ ہیں ایک انسان تو وہ نے کہ جنہ دا ایمان اور اعتقاد اور انہ دی نظر صرف عالم اسباب دے اتے رہندی ہے تے وجود باری تعالیٰ دے وہ منکر ہیں توہمات دا شکار ہیں انہاں نو مشرک اور کافر آکھیا جاندہ ہے اور کئی انسان وہ ہیں کہ جنہ اللہ دی ذات پاک دے اتے ایمان لیندا تصدیق بالتوحید اور تصدیق بالرسالت انہاں نوں حاصل ہو گئی
اور جس وقت انہیں اس تصدیق بھی توحید اور تصدیق بھی رسالت نو حاصل کر لیا تو انہوں دے سفر دا آغاز ہو گیا اللہ دی ذات پاک دی محبت دا اور اپنے تخلیق دی مقصد دے اتے انہوں نے صراط مستقیم حاصل ہو گئی اور پھر اللہ دی ذات پاک نے انہوں نے نور محبت عطا فرمایا اور عبادت دے وچ سجدہ عبادت دی جزا قرب خداوندی عنایت فرمائی. مالک نے فرمایا واسجد وقترب سجدہ کرتے قریب ہو جا. تو ہر قدم انہاں دا اللہ دی ذات پاک دے قرب دا قدم ہے اور ہر قدم انہاں دا منزل محبوب منزل دی طرف ہے. تو آہستہ آہستہ پھر وہ حجاب اٹھ دے گئے, نورانیت اس دے اتے چھان دی گئی. جو چیز حاصل نہیں وہ ہر قدم دے اتے ایک نوی نور دی صورت چونا دے سامنے آن دی گئی اور اللہ دی ذات پاک نے انہاں نوں اپنا عرفان اور پہچان نصیب فرمایا. تو عارف روم فرما دے نے کہ اس چیز دا بیان کہ اللہ دی ذات پاک دے پہچانن والے جڑے نے اس دے جڑے عارف ہیں او زندگی دا ساز و سامان حاصل کرتے ہیں لیکن وہ اس چشمہ سر چشمہ حیات تو اپنی زندگی حاصل کرتے ہیں کہ جڑی حیات ابدی عطا کرتا ہے. ایک زندگی ہے نا جڑی زندگی اسی یہ مستعار زندگی ہے, وقت دے نال بظاہر ختم ہو جاندی ہے لیکن ایک زندگی وہ ہے کہ جڑی ختم نہیں ہوندی. فرما دے نے اس چشمے تو پانی پیندے نے اور اس چشمے تو مدد حاصل کرتے نے کہ جس دے نال جڑی زندگی فانی ہے یہ ابدی بن جاندی ہے جی. فرما دے نے حجاب اٹھتے اٹھتے حجاب اٹھ گئے ہیں, حجاب اٹھتے اٹھتے حجاب اٹھ گئے ہیں, فقط رہ گئی ایک وحدت تمہاری. تو سنو مالک کریم نے ارشاد فرمایا سمستقام کہ وہ لوگ کون نے کہ جنا فرمایا ان الذین بے شک و سعادت مند جنہ آکھیا قالو ربنا اللہ, جنہ آکھیا کہ ساڈا رب اللہ دی ذات پاک ہے کہ قدم قدم دے اتے ساڈی ساریاں ضرورتاں نو پورا کرن والا اور سانو پالنہار اور سانو مقام عروج تے پہنچان والا وہ کون ہے؟ اللہ دی ذات پاک ہے. ثم استقامو اور پھر اس قول دے اتے پختگی دے نال قائم ہو گئے کہ جس وقت انہاں دی زبان نو اقرار نصیب ہویا اور دل نو تصدیق نصیب ہو گئی, تصدیق بھی توحید ایمان, تو فرمایا کہ پھر اس دے اتے انہاں نو اللہ دی ذات پاک نے ایسے قدم جما دیتے کہ پہاڑ تا اپنی جگہ تو اکھڑ سکتا ہے لیکن انہاں دا قدم اس یقین تو اکھڑ نہیں سکتا ہے. ایک میں عرض کراں یریدنا جڑے اللہ عدلو کو ملا تجارت, قرآن پاک دا یہ طریقہ ہے کہ کتنے صرف ایمان دے وچ اللہ دی ذات پاک دا ذکر آندا ہے تصدیق دا اور کدھرے اللہ تے اللہ دے رسول دوواں دے تصدیق دا ذکر آندا ہے. تو اس واسطے
کہ جتھے بھی ایمان بھی توحید، ایمان بھی رسالت دا ذکر آوے یا ایمان بھی توحید دا ذکر آوے، مقصود اس تے کرو دونوں تصدیق ہوں دیا ہیں۔ تو اے ویکھو ایتھے اللہ دی ذات پاک نے ارشاد فرمایا یا ایو اللہ زینا آمنو حل دلو کم لا تجارتن، کہ اے ایمان والے ہو کیا تہنوں اسی آگاہ کریے ایسی تجارت دے اتے، تن جی کم من عذاب علیم، جیڑی تہنوں دردناک عذاب دے کولو بچا لوے۔ تو پہلے ایمان والیاں نوں خطاب ہے اور انہاں نوں فرمایا گیا ہے کہ اے ایمان والیو میں تہنوں کس طرح دی تجارت اور کاروبار دسنا وا کہ جیڑا تہنوں دردناک عذاب دے کولوں بچاوے گا، یعنی او تہنوں او فائدہ دےوے گا کہ جیڑی ہور کوئی شے بھی فائدہ نہیں دے سکدی۔ تمام دوسریاں تجارتاں فانی ہیں۔ اللہ پاک نے فرمایا میں تہنوں ایک ایسی تجارت دسنا کہ جیڑی ابدی تہنوں زندگی عطا کرے گی اور اس دے وچ خسارہ نہیں آئے گا، اور تسی عذاب دوزخ تو بچو گی نہیں، جنت دے وارث بن جاؤ گے۔ فرمایا وہ کی تجارت ہے؟ فرمایا تو منون باللہ و رسول ہی، اور وہ تجارت ہے کہ تسی ایمان لیاؤ اللہ اور اس دے رسول دیکھتے، کہ ایک قدم ہے پہلا تخلیق انسانیت دا، مقصود جڑا ہے وہ پہلا قدم ہے انسان دا۔ وَتُجَاهِدُونَ فِي سَبِيلِ اللَّهِ بِأَمْوَالِكُمْ وَأَنفُسِكُمْ، اور جہاد کرو اللہ دی ذات وچ اپنے مال اور اپنیاں جاناں دے نال۔ فرمایا کہ جو مال تہاڈے کول موجود ہے، اے مال میں تہانوں عطا کیتا ہے، لیکن جس وقت میرا حکم آ جاوے تے اس مال نو تساں میرے اتے قربان کر دینا ہے، حجاب نہ بنے تہاڈے واسطے، اے دیوار نہ بنے۔ وَأَنفُسِكُمْ، اور تہانوں میں زندگی دیتی ہے، حیات دیتی ہے، وجود دیتا ہے، نقش و صورت دیتی ہے، ان دے وچ سا موجود ہیں، تو جان بڑی پیاری ہے۔ لیکن فرمایا کہ جس وقت میرا حکم آ جاوے کہ اس جان نو قربان کر دیو، تو فرمایا پہلی اس تجارت دا قدم ایمان ہے، اور دوسرا اس تجارت دا جڑا رکن ہے وہ ہے کہ میرے راہ دے وچ میرے واسطے ہر مال، ہر جان، ہر قربانی دے واسطے تسی تیار رویا کرو۔ فرمایا ذالکم خیر لکم ان کنتم تعلمون، اے طریقہ ہی بہتر ہے اگر تسی حقیقت نو جان دے جے، تاں اگر حقیقت نو جان دے جے تے فرمایا پھر اس طریقے تو بعد ہور کوئی سونا طریقہ نہیں۔ عارف روم فرما دے نے کہ اللہ دی ذات پاک دا عارف جڑا ہے، اس دا پہچانن والا جڑا ہے، جاننا ہور ہوندا ہے تے پہچاننا ہور ہوندا ہے نا۔ جانن نو تو اسی کئیاں چیزاں نو جاننے ہاں، جڑے ملک اسی نہیں ویکھے انہاں نو بھی جاننے ہاں کہ وروس فلانا ہے، فلانا شہر ہے، فلانی شہر ہے، وہ بن چکی ہے، اخبارات چاہ چکی ہے، اسی انہوں ویکھنے پئے ہاں، لیکن اسی انہوں پہچان نہیں سکتے۔ بھی سانوں کوئی جا کے اتھے لاوے تے آکھے بھی آ گیا جے، بندہ کئیاں نو جان سنے نو، انہوں جاندا ضرور ہے، انہوں دا علم ضرور ہے، لیکن اگر وہ بندیاں چ بیٹھا ہوئے تو پہچان انہوں بھی کیڑا ہے، وہ نشان دہی انہوں نہیں ہے۔ عارف وہ ہوندا ہے کہ ان دا جاندا بھی ہے اور وہ پہچاندا بھی ہے، تو وہ گھس نہیں سکدا، وہ گھس نہیں سکدا کہ انہوں کوئی شے گھسا سکے یا دھوکھا دے سکے، وہ دھوکھے چ نہیں آن والا، وہ اصل نو بھی جاندا ہے، دھوکھے نو بھی جاندا ہے۔ زندگی دے تمام شعبہ جات دے وچ اس دی نظر جڑی ہے وہ جان دی ہے کہ اے شے دھوکھا دین والی کیڑی ہے اور جڑی نہ دھوکھا دین والی او کی شے ہے۔ اس دے دل دے اندر اللہ دی ذات پاک ایسا ہے کہ نور دا پیمانہ لا دیندا ہے کہ وہ کھوٹ اور کھرے دی پہچان ایک لحظے دے وچ کر لیندا ہے۔ تو فرمایا
کہ اللہ دی ذات پاک دا جڑا عارف ہے وہ اس چشمے تو پانی پیندا ہے جڑا چشمہ حیات ابدی دیندا ہے، حیات ابدی دیندا ہے. اور فرمایا کہ صرف وہ حیات ابدی نہیں کہ انہوں زندگی مل گئی ہمیشہ دی، فرمایا مستغنی شدنی او از اسمداد و انجذاب از چشمہ ہائے آب ہائے بے وفا. فرما دینے کہ او اس دا دل اونا پانیاں تو بے نیاز ہو جاندا ہے کہ جڑے پانی جڑے نے او زندگی نو بچان واسطے جڑیاں چیزاں نے او بے وفا چشمے ہیں کہ وہ وفا کرن والے نہیں. فرما دینے کہ دل انہوں دا بے پرواہ ہو جاندا ہے، مستغنی ہو جاندا ہے، وہ اس دل لے ویکھدا ہی نہیں. کیوں؟ کہ وہ پہچاندا ہے کہ نہ کوئی چیز بھی میرے واسطے نہیں کہ جیڑی مینوں بچا سکے گی، میری مدد کر سکے گی، میرے نال ٹر سکے گی. اس دا یقین اس حد تک ہے کہ جو چیز میرے سامنے آ رہی ہے اور جو حالت میرے تے تاری ہے، اس تمام حالتوں اور تمام چیزاں دے وچ جڑی حیات ہے، امر ہے، ذات الہی دا امر ہے. اس واسطے فرمانے نے کہ ان دا دل بے نیاز ہو جاندا ہے، اس دا دل چھوڑا نہ حسن یار نے ہرگز کہیں نشان غیر، اس سے بھی بڑھ کر اور کیا ہوگا مقام وصل یار. میرے حضور نے اسے مقام دے واسطے فرمایا ہے، شاید اس معارف دے ہیں عارف رومی جامی تے شیخ عطار بے دے. فرما دینے کہ میں تینوں عرفان دیاں گلاں سنانا وا، اللہ دی ذات پاک دے عرفان دیاں گلاں معارف دیاں گلاں کرنا وا. فرما دینے اگر تینوں کدی ضرورت پوے بھی اے جڑے کچھ بیان ہویا ہے اس دے گواہ کون نے، فرما دینے شاید اس معارف دے ہیں عارف، کہ اے گلاں دے پہچانن والے جڑے نے کون نے، رومی جامی تے شیخ عطار بیلی. فرما دینے کہ رومی نو پڑھی، جامی نو پڑھی، شیخ عطار نو پڑھی، اے تینوں میریاں گلاں دے گواہ نظر آن گے کہ ساریاں دی گل ایک کے، ساریاں دی گل ایک کے. تو فرمایا کہ اللہ دی ذات پاک دا جڑا عارف ہے وہ ایسے چشمے تو پانی پیندا ہے جڑا حیات ابدی عطا کرتا ہے، نامکن والی زندگی عطا کرتا ہے. اور دوسرا کرم ہے کہ وہ دا دل جڑا ہے وہ بے نیاز ہو جاندا ہے ان چشمیاں تو کہ جڑے بے وفا چشمے ہیں اور خشک ہو جان والے ہیں، ساتھ دین والے نہیں. فرما دینے کیوں کہ علامت و ذالک تجافی ان دار الغرور، کیونکہ اس دی علامت دھوکھے دے گھر دے کولوں جدائی ہے. اس نو پتا ہے کہ جنہاں نو میں اپنا آپ دے نال مددگار سمجھدا سا انہاں چ کوئی چیز بھی میرے نال نہیں ہے. حضور صلی اللہ علیہ وسلم دے حدیث نبوی دے چ مضمون ہے، حضور فرما دے نے کہ تین تیرے دوست نے، دو بے وفا ہیں اور ایک با وفا ہے. ایک فرما دینے کہ مال و زر تیرا دوست ہے، کہ اس زندگی دے اندر اس دی ضرورت ہے کہ اس تو بغیر بھی تیری یہ عالم کثرت دی زندگی اسباب دی جڑی ہے وہ طے نہیں ہو سکتی. میرے آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا لا رہبانیت فی الاسلام، میرے دین دے وچ رہبانیت نہیں کہ تسی جنگل باشی ہو جاؤ، غاراں دے وچ چلے جاؤ، کاروبار چھڑ کے منجیاں تے لمے پے جاؤ کہ ٹکر آوے گا تے کھا لیں. فرمایا موسیٰ علیہ السلام نو تا قوم نو پکی پکائی ہر شے اپڑ دی سی، پہ میں تہاڈے کولوں کروا کے کھوا کے تے پھر اللہ لے ٹورنا ہے جی. اور تسی بنی اسرائیل دا سن دے جے نا، انہاں منگیا سی نا کہ سانو گنڈے چاہیے نے، مسر چاہیے نے، ککڑیاں چاہیے نے، اسے بٹیرے کھا کھا کے اک پائے ہیں، قرآن پاک ہی ذکر ہے، تے منو سلوا بھی نہیں کھا سکتے، تے انہاں دیاں سزاواں بھی بڑیاں سن کہ اگر پلیتی لگ جاندی سی تو اس جگہ نو وڈنا پیندا سی، اور عبادت دے واسطے بھی ضروری سی کہ جس جگہ تے عبادت خانہ ہے اتھے ہی اگر وہ عبادت کرن گے تو قبول ہوئے گی، ورنہ عبادت قبول نہیں ہوئے گی. میرے آقا صلی اللہ علیہ وسلم دیاں آسانیاں ویکھو، کرم نوازی ویکھو،
اللہ حضور نے فرمایا میرے رب نے میرے واسطے میری امت واسطے سارے جہان ساری زمین نو مسجد بنا دیتا کہ جدوں تینوں اللہ دی ذات پاک دی بارگاہ دے وچ سجدے دا شوق پیدا ہو جائے بس وضو کر تے سجدہ کر دے اوتھے اور پلیتی نو وڈن دی ضرورت نہیں فرمایا تو ہو جو پانی نال صاف ہو جائے گا تو احکام بھی اتنے آسان ہیں اور کرم نوازیاں بھی کتنیاں ہیں تو فرمایا کہ اے جڑا جہان ہے چھڈ جان والا جہان ہے اس واسطے کہ عارف نے سمجھ لیا ہے کہ اتھوں دی کوئی چیز بھی ایسی نہیں کہ جن دے اتے میں اپنے دل دی پختگی کراں دل دا پختگی اور دل دا جڑا یقین ہے اور وہ چشمہ کہ جس تو پانی پین تو بعد بندہ مردا نہیں وہ ہے اللہ دی ذات پاک دی ذات اور اس چشمہ ابدی دی حیات اتھوں حاصل کرتے رہتے ہیں ہر لحظہ ہر لحظہ ہر لحظہ وہ فرما دے نے کشت گانے خجر تسلیم را کہ جنہ اللہ دی ذات پاک دی تسلیم دے خنجر دے نال کٹھے ہوئے نے کہ انہ اللہ دی ذات پاک دے امر دے سامنے سر ای نہیں کرنا ہلانا نہیں انہ کی آکھنا ہے انہ بلا ہی آکھنا ہے کی آکھنا ہے انہ بلا ہی آکھنا ہے کہ میں حاضر ہاں تو فرمایا کشت گانے خنجر تسلیم را ہر زمان از غیب جانے دیگر است فرما دینے کہ ہر لحظہ عالم غیب دے وچوں انہوں نے ایک نوی زندگی مل دی ہے اور وہ نوی زندگی کیویں مل دی ہے کہ جی ایک بچہ ہے تو وہ پھر الف بائے لکھتا ہے پھر وہ جوڑا نو لکھن لگ پیندا ہے حروف تہجی لکھن لگ پیندا ہے پھر وہ عبارت جڑی ہے وہ کافی املا درست ہو جاندی ہے اور پھر اس طرح تدریجن ترقی کردیاں کردیاں یہ ہوتا ہے کہ خود وہ آپ اپنا مضمون بنان لگ پیندا ہے کہ جڑا نقش تو شروع ہویا ہے پھر جوڑ تو شروع ہویا ہے پھر لوکاں دی تحریراں پڑھ کے تے اس نے انہاں نو سمجھیا ہے پھر اللہ دی ذات پاک اس دے اندر ہی استعداد پیدا کر دیندا ہے کہ خود اپنی تحریر ان دی لوک پڑھ دے ہے سمجھتے پے جی کہ نہیں تو فرمایا کہ اگر انہاں دا دل دا یقین عالم اسباب دیاں فانی چیزاں دیتے ہو جاوے تے فرما دینے کہ او جڑی طلب صادق ہے او چشمہ حیات ابدی آری او سست پہ جاندی ہے اس واسطے کہ حکیم الہی میں باید فرمود حکیم سنائی نو مولانا روم حکیم الہی لکھ دینے اور حکیم الہی اس واسطے فرما دینے کئیاں عنواناں دے نال جناب فرما دینے اگر تو روحانیت دے وچ بڈھا ہو چکیا ہے غفلت دے وچ آ چکیا ہے تیرے دل دے اتے ہنیرا چھا گیا ہے اور تینوں مقصد حیات تیرے کولو وچھڑ گیا ہے تو فرما دینے اگر حکیم الہی دی گل سنیا کر جوان ہو جاویں گا ایسی گل تینوں سنان گے کہ تیرے دل دی جڑی سیاہی وہ بھی دور ہوے گی اور سستی دور ہو کے تیرے دل دے اندر طلب صادق پیدا ہو جاوے گی غفلت دور ہو جاوے گی تو میں حضور صلی اللہ علیہ وسلم دا فرمان عرض پیا کرتا سا کہ مال و زر تو فرما دینے ایک مال و زر ہے کہ جنوں تو بڑی محنت دے نال کمانا ہے اپنی زندگی دے اسباب دے واسطے انہوں خرچ کرنا ہے پھر اس دا ذخیرہ کرنا ہے اور اس حرص دے اتے تینوں حلال حرام دی بھی تمیز نہیں رہ جاندی اور احکام شریعت بھی یاد نہیں رہ جاندے فرما دینے حضور نے فرمایا کہ او مال و زار جڑا تو ایڈی محنت دے نال کمایا ہے جمع کیتا ہے اور اس دے واسطے تو ہمیشہ حفاظت دا سامان مہیا کرنا ہے کہ جائیداد بنی بنائی ضائع نہ ہو جاوے فرما دینے جس وقت حکم آیا اجل دا او زار اور او مال جڑا تو جمع کیتا سی جس جگہ دے اتے تو رکھیا ہے اس نے اسے جگہ تے رہنا ہے تینوں انہیں محل دے وچوں باہر کڈن واسطے بھی نہیں آنا اور دوسرے تیرے ساتھی نے تیرے رشتہ دار عزیز و اقارب ماں باپ بہنا بھائی چاچے بابے تائے دوست سجن فرما دینے وہ تینوں غسل دین گے چار پائی تین دن گے جنازہ تیرا پڑھن گے تینوں قبر دے اتے لے جا کے لاہ دے وچ اتار کے تے بڑی حسرت دے نال او آکھن گے کہ دوست اس تو اگے اسی نہیں جا سکدے اس تو اگے اسی نہیں جا سکدے فرمایا یہ دو دوست تیرے ہیں ضرور لیکن یہ بے وفا نے
ਇਹ ਰਾਹ ਦੇ ਸਾਥੀ ਨੇ, ਇਹ ਤੋੜ ਦੇ ਸਾਥੀ ਨਹੀਂ, ਇਹ ਰਾਹ ਦੇ ਸਾਥੀ ਨੇ, ਇਹ ਤੋੜ। ਇਹ ਖਾਜਾ ਗੁਲਾਮ ਹਸਨ ਸਾਹਿਬ ਸੁਹਾਗ ਲੈ ਰਹਿਮਤ ਹੋਏ ਨੇ, ਪੀਰ ਸੁਹਾਗ ਦੇ ਨਾਂ ਤੋਂ ਮਸ਼ਹੂਰ ਨੇ, ਲਈਆ ਜ਼ਿਲ੍ਹਾ ਸੀ, ਹੁਣ ਲਈਆ ਜ਼ਿਲ੍ਹਾ। ਅਤੇ ਉਹਨਾਂ ਦੇ ਮੁਤਲਕ ਇਹ ਮਸ਼ਹੂਰ ਸੀ ਕਿ ਉਹ ਤਵੱਜੋ ਕਰਦੇ ਸਨ ਅਤੇ ਬੰਦੇ ਕਲਮਾ ਪੜ੍ਹਨ ਲੱਗ ਪੈਂਦੇ ਸਨ, ਹਿੰਦੂ ਅਤੇ ਸਿੱਖ। ਉਹ ਇਸੇ ਤਰ੍ਹਾਂ ਇੱਕ ਬੰਦਾ ਲਗਾ ਜਾਏ ਤਾਂ ਉੱਥੇ ਕਰੋੜ ਈਸਨ ਇੱਕ ਜਗ੍ਹਾ ਦਾ ਨਾਂ ਹੈ। ਉਹ ਇੱਕ ਸਿੱਖ ਕੋਲੋਂ ਗੁਜ਼ਰਿਆ ਅਤੇ ਉਸਨੇ ਪੁੱਛਿਆ ਵੀ ਜੀ ਕਰੋੜ ਦਾ ਰਾਹ ਕਿਹੜਾ ਹੈ। ਉਹਨਾਂ ਦੀ ਤਬੀਅਤ ਵਿੱਚ ਸੀ ਜ਼ੌਕ, ਉਹਨਾਂ ਫਰਮਾਇਆ ਤੋੜ ਦਾ ਰਾਹ ਪੁੱਛਣਾ ਹੈ ਕਿ ਕਰੋੜ ਦਾ ਰਾਹ ਪੁੱਛਣਾ। ਉਹ ਉਹਨਾਂ ਜਿਸ ਵੇਲੇ ਫਰਮਾਇਆ ਨੇ ਵੀ ਕਰੋੜ ਦਾ ਰਾਹ ਪੁੱਛਣਾ ਜਾਂ ਤੋੜ ਦਾ ਰਾਹ, ਉਹ ਤੋੜ ਦਾ ਨਾਂ ਲਿਓ ਨੇ ਤਾਂ ਕਲਮਾ ਸ਼ਰੀਫ ਪੜ੍ਹਨ ਲੱਗ ਪਿਆ। ਤਾਂ ਫਰਮਾਇਆ ਹਜ਼ੂਰ ਨੇ ਕਿ ਅਸੀਂ ਤੈਨੂੰ ਦੋ ਦੋਸਤ ਤੇਰੇ ਹੈ ਲੇਕਿਨ ਤੋੜ ਦੇ ਸਾਥੀ ਨਹੀਂ, ਉਹ ਰਾਹ 'ਚ ਛੱਡ ਜਾਣ ਵਾਲੇ ਨੇ। ਔਰ ਇਹ ਫਰਮਾਇਆ ਕਿ ਇੱਕੋ ਸਾਥੀ ਹੈ ਤੇਰਾ ਕਿ ਜਿਹੜਾ ਤੋੜ ਦਾ ਸਾਥੀ ਹੈ। ਫਰਮਾਇਆ ਉਹ ਜਿਹੜਾ ਮੋਮਿਨ ਦਾ ਅਮਲ ਹੈ, ਅੱਲਾ ਦੀ ਜ਼ਾਤ ਪਾਕ ਦੀ ਮੁਹੱਬਤ ਦੇ ਵਿੱਚ ਉਹ ਕੀਤਾ ਹੋਇਆ, ਜਿਸ ਦਾ ਗਰਜ਼ ਔਰ ਮਕਸੂਦ ਖੁਦਾ ਦੀ ਰਜ਼ਾ ਹੈ, ਯਬ ਤਗੂਨਾ ਫਦਰਮ ਮਿਨ ਅੱਲਾ ਵਰਿਦਵਾਨਾ, ਉਹ ਅੱਲਾ ਦੀ ਜ਼ਾਤ ਪਾਕ ਦਾ ਫਜ਼ਲ ਤਲਾਸ਼ ਕਰਦੇ ਨੇ ਔਰ ਉਸਦਾ ਰਜ਼ਾ ਨੂੰ ਤਲਾਸ਼ ਕਰਦੇ ਹਨ। ਫਰਮਾਇਆ ਜਿੰਨਾ ਉਹ ਯਬ ਤਗੂਨਾ ਫਦਰਮ ਮਿਨ ਅੱਲਾ ਦੀ ਇਬਾਦਤ ਕੀਤੀ ਹੋਈ ਹੈ, ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਕਿ ਤੇਰੇ ਜਾਣ ਤੋਂ ਪਹਿਲੇ ਸੋਹਣੀ ਸ਼ਕਲ ਦੇ ਵਿੱਚ ਉਹ ਅਮਲ ਤੇਰਾ ਖੜਾ ਹੋਵੇਗਾ, ਉੱਥੇ ਉਹ ਸੋਹਣਾ ਅਮਲ ਤੇਰਾ ਉੱਥੇ ਖੜਾ ਹੋਵੇਗਾ। ਉਹ ਤੈਨੂੰ ਛੱਡੇਗਾ ਨਹੀਂ, ਹਰ ਸ਼ੈ ਤੈਨੂੰ ਛੱਡ ਜਾਏਗੀ ਲੇਕਿਨ ਉਹ ਤੈਨੂੰ ਛੱਡੇਗਾ ਨਹੀਂ। ਅਰ ਫਿਰ ਉਹ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਆ ਮਗਰ ਸੁਲਤਾਨ ਬਵਦ ਸ਼ਾਹੇ ਰਫੀ ਯਾ ਬਵਦ ਮਕਬੂਲ ਸੁਲਤਾਨੋ ਸ਼ਫੀ। ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਕਿ ਦੋ ਹੀ ਜ਼ਾਤਾਂ ਨੇ ਜਿਹੜੀਆਂ ਤੈਨੂੰ ਛੱਡਦੀਆਂ ਨਹੀਂ, ਇੱਕ ਖੁਦਾ ਦੀ ਜ਼ਾਤ ਨਹੀਂ ਛੱਡਦਾ ਕਿਸੇ ਵਕਤ ਵੀ ਮੈਂ, ਔਰ ਇੱਕ ਹਜ਼ੂਰ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਦੀ ਜ਼ਾਤ ਅਕਦਸ ਹੈ ਕਿ ਤੂੰ ਕਬਰ ਦੇ ਵਿੱਚ ਜਾਵੇਂਗਾ ਅਤੇ ਹਜ਼ੂਰ ਦੇ ਹੁਸਨ ਨੂੰ ਵੇਖ ਕੇ ਤੂੰ ਪੁੱਛਿਆ ਜਾਵੇਗਾ ਇਹਨਾਂ ਨੂੰ ਪਹਿਚਾਣਨਾ, ਇਹਨਾਂ ਨੂੰ ਪਹਿਚਾਣਨਾ। ਤਾਂ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਕਿ ਉਹ ਨਾ ਖੁਦਾ ਛੱਡਦਾ ਨਾ ਉਹਦਾ ਖੁਦਾ ਦਾ ਰਸੂਲ ਤੈਨੂੰ ਛੱਡਦਾ ਹੈ। ਔਰ ਹਜ਼ੂਰ ਨੇ ਫਰਮਾਇਆ ਉਹ ਅਮਲ ਕਿ ਜਿਹੜਾ ਕਲਬੇ ਮੋਮਿਨ ਔਰ ਜਿਸਮ ਦੇ ਵਿੱਚੋਂ ਇਖਲਾਸ ਦੇ ਨਾਲ ਨਿਕਲਣ ਵਾਲਾ ਹੈ, ਉਸ ਦੀ ਜਜ਼ਾ ਕੀ ਹੈ? ਉਸ ਦੀ ਜਜ਼ਾ ਵਫਾ ਹੈ ਕਿ ਜਿਸ ਵਕਤ ਕੋਈ ਚੀਜ਼ ਜਿੱਥੇ ਨਹੀਂ ਅੱਪੜ ਸਕਦੀ ਉਹ ਅਮਲ ਹਸੀਨ ਸੂਰਤ ਦੇ ਵਿੱਚ ਅੱਗੇ ਖੜਾ ਹੋਵੇਗਾ, ਹਸੀਨ ਸੂਰਤ ਦੇ ਵਿੱਚ ਅਮਲ ਅੱਗੇ ਖੜਾ ਹੋਵੇਗਾ। ਤੋ ਰੂਮੀ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਕਿ ਹਰ ਕੋਈ ਜ਼ਿੰਦਗੀ ਬਸਰ ਕਰਦਾ ਹੈ ਲੇਕਿਨ ਆਰਿਫ ਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਕੀ ਹੈ ਕਿ ਉਹਦੀ ਨਜ਼ਰ ਹਮੇਸ਼ਾ ਉਸ ਜ਼ਾਤ ਦੇ ਉੱਤੇ ਰਹਿੰਦੀ ਹੈ ਕਿ ਜਿੱਥੇ ਵਫਾਈ ਵਫਾ ਹੈ, ਔਰ ਹਰ ਕਦਮ ਜਿਹੜਾ ਹੈ ਉਹ ਇੱਕ ਨਵੀਂ ਜ਼ਿੰਦਗੀ ਪੈਦਾ ਕਰਦਾ ਹੈ। ਸੁਣੋ, ਅੱਲਾ ਪਾਕ ਨੇ ਇਰਸ਼ਾਦ ਫਰਮਾਇਆ ਉਸ ਮੇਂ ਮਨ ਆਮਿਲਾ ਸਾਲਿਹ ਮਿਨ ਜ਼ਕਰਿਨ ਔ ਉਨਸਾ, ਕਿ ਜੋ ਵੀ ਨੇਕ ਕੰਮ ਕਰਦਾ ਮਰਦ ਜਾਂ ਔਰਤ, ਵਾਹਵਾ ਮੋਮਿਨ, ਇਸ ਹਾਲ ਦੇ ਵਿੱਚ ਕਿ ਉਹ ਮਰਦ ਔਰ ਔਰਤ ਜਿਹੜਾ ਹੈ ਉਹਦੇ ਅੰਦਰ ਤਸਦੀਕ ਬਿਰ ਤੌਹੀਦ ਔਰ ਤਸਦੀਕ ਬਿਰ ਰਿਸਾਲਤ ਹੈ, ਈਮਾਨ ਮੌਜੂਦ ਹੈ। ਫਲਾਂ ਉਹ ਯੰਨੋ ਹਯਾਤਨ ਤਯੇਬਾ, ਅੱਲਾ ਪਾਕ ਫਰਮਾਦਾ ਅਸੀਂ ਅਤਾ ਕਰਾਂਗੇ ਉਹਨਾਂ ਨੇ ਇੱਕ ਪਾਕੀਜ਼ਾ ਜ਼ਿੰਦਗੀ, ਕਿ ਉਹਨੂੰ ਜ਼ਿੰਦਗੀ ਅਸੀਂ ਪਾਕ ਜ਼ਿੰਦਗੀ ਅਤਾ ਕਰਨੇ ਹਾਂ, ਔਰ ਉਹ ਪਾਕ ਜ਼ਿੰਦਗੀ ਆਲਮੇ ਕਸਰਤ ਦੀ ਵੀ ਪਾਕ ਜ਼ਿੰਦਗੀ ਹੈ, ਔਰ ਇਸ ਤੋਂ ਵਿੱਚ ਜਿਹੜੀ ਅੱਗਾ ਜ਼ਿੰਦਗੀ ਪੈਦਾ ਹੋਣੀ ਹੈ ਉਹ ਤਾਂ ਫਿਰ ਪਾਕ ਹੀ ਹੈ। ਤੋ ਇਸੇ ਵਾਸਤੇ ਦਰਵੇਸ਼ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਕਿ ਜਿਹੜੇ ਇੱਥੇ ਦਰਸ਼ਨ ਕਰਕੇ ਗਏ ਨੇ ਨਾ ਉੱਥੇ ਹੀ ਦਰਸ਼ਨ ਉਹਨਾਂ ਨੂੰ ਹੀ ਹੋਣਾ ਹੈ, ਜਿਨ੍ਹਾਂ ਨੂੰ ਇੱਥੇ ਆਪਣੇ ਪਲੀਤ ਹੋਣ ਦਾ ਸ਼ੱਕ ਆਇਆ ਉਹ ਅਗਾਂ ਵੀ ਪਲੀਤ ਨੇ, ਜਿਨ੍ਹਾਂ ਨੂੰ ਇੱਥੇ ਪਾਕ ਹੋਣ ਦਾ ਸ਼ੱਕ ਆਇਆ ਉਹ ਇੱਥੇ ਵੀ ਪਾਕ ਹੀ ਨੇ, ਹੈਗਾ ਵੀ ਪਾਕ ਹੀ ਜਾਂਦੇ ਨੇ। ਫਲਾਂ ਉਹ ਯੰਨਾ ਹਯਾਤਨ ਤਯੇਬਾ, ਅਸੀਂ ਉਹਨਾਂ ਨੂੰ ਪਾਕੀਜ਼ਾ ਜ਼ਿੰਦਗੀ ਅਤਾ ਫਰਮਾਵਾਂਗੇ, ਪਾਕੀਜ਼ਾ ਜ਼ਿੰਦਗੀ। ਤੋ ਫਰਮਾਇਆ ਰੂਮੀ ਨੇ ਕਿ ਚੁਣਾ ਕੇ ਹਕੀਮੇ ਇਲਾਹੀ ਮੈਂ ਫਰਮੂਦ, ਕਿ ਜਿਸ ਤਰ੍ਹਾਂ ਮੈਂ ਫਰਮਾਇਤ, ਜਿਵੇਂ ਹਕੀਮੇ ਇਲਾਹੀ ਨੇ ਆਖਿਆ, ਹਕੀਮ ਸਨਾਈ ਨੇ ਆਖਿਆ। ਮੌਲਾਨਾ ਨੇ ਹਕੀਮੇ ਸਨਾਈ ਦੇ ਦੋ ਸ਼ੇਰਾਂ ਨੂੰ ਆਪਣੀ ਹਕਾਇਤ ਦਾ ਉਨਵਾਨ ਬਣਾਇਆ, ਉਹ ਮੈਂ ਅਰਜ਼ ਕਰਨਾ ਵਾਂ, ਸੁਣੋ। ਤਾਰੇਜ਼ ਦਰੂਨੇ ਜਾਣੇ ਤੋਂ ਮੀ ਬਾਇਦ, ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਤੇਰੀ ਜਾਨ ਦੇ ਵਿੱਚ ਇੱਕ ਚਸ਼ਮਾ ਚਾਹੀਦਾ ਹੈ, ਰੂਹ ਦੇ ਵਿੱਚ ਇੱਕ ਚਸ਼ਮਾ ਚਾਹੀਦਾ ਹੈ।
قز آریہ ترا درینا کو شاید جدو منگیاں ہوئے تیرے واسطے دروازہ نہ کھولن منگے ہوئے تیرے واسطے دروازہ نہ کھولن تو فرما دینے پھر تریایا مار جائیں گا اس واسطے فرما دینے یک چشمہ آب از درون خانہ ایک پانی دا چشمہ ایک پانی دا نلکا گھر دے ویڑے دے وچ بے زاں جوئے کے از برو میں آئے اگر اوس نہر دے کولو بہتر ہے جڑی باروں آوے فرما دینے تو سکون حاصل کرنا ہے اور سکون حاصل کرنا ہے اپنے عالم کثرت بعد دیا چیزاں دے کولو جناب فرما دینے تینو جدوں بھی سواد آیا تینو اندروں سواد آنا ہے باروں سواد نہیں آ سکتا کیونکہ ان دی لذت جڑی ہے وہ دائمی نہیں ہے گی وقتی ہے اور جڑی وقتی لذت ان دی ہے وہ دیر پا نہیں ان دی ہے گی تو رومی فرمانے لاہ راہ لذت از درون از از برون کہ جدوں بھی لذت تینو حاصل ہوئی نا وہ تیرے اندروں حاصل ہونی ہے تینو باروں کدی بھی سواد نہیں آنا حکیم الہی فرما دینے کہ دل دے ویڑے دے وچ ایک نلکا چشمہ ایسا لا کہ ساریاں باروں چیزاں بند ہو جان ہر شے ختم ہو جاوے تے او پانی عملہ بار ہوئے نا مثال دے کے جناب سنا دینے گا میں سمجھانا ماں تو فرما دینے کہ باہر دی نہر دے نالوں چھوٹا جا نلکا گھر دے ویڑے دے وچ بہتر ہوندا ہے اس واسطے بلے شاہ صاحب فرما دینے گھر دے ویڑے وچ بہا کے دل دے ویڑے وچ بہا کے سجدہ کردا رہی ہو یار جناب فرما دینے کہ دل نو مسجد بنا لے اور مسجد دے وچ کہ غیر نہیں داخل ہو سکتا نہ گل ہو سکتی نہ خرید و فروخت ہو سکتی ہے نہ اوتھے کو اوتھے دنیا تو ایک وکھرا نظام ہے مسجد دا کہ جدو بھی اوتھے پکارو اللہ نو ہی پکارو تو فرما دینے دل دے ویڑے وچ بہا کے سجدہ کردا رہی ہو یار فرما دینے اگر نمازی ہیں تو پھر دل نو مسجد بنا دے کی بنا دے تو مسجد بنا دے جی جدوں تیری اکھاں دی ٹھنڈک پانی تے مٹی ہے فرما دینے کہ تیریاں اکھاں ٹھاردیاں ہیں فانی چیزاں نو ویکھ دیاں کہ اگر میں اپنی کوٹھی نو ویکھاں تاں تے میرا دل خوش ہو جاندا ہے اور انہاں تے لکھیا ہوندا ہے کہ روئے زمین دے اتے جنت دا نقشہ ہے روئے زمین دے اتے جنت دا نقشہ ہے اسی طرح باپ بیٹے نو ویکھے والدہ اپنے بچے دے اتے نظر کرے تو اندر میری اکھاں ٹھر گئیاں ہیں دوست دوست نو ملے تو آخدا ہے کہ میرے یار بڑا ہی لطف آیا ہے میری اکھاں دے چمک پیدا ہو گئی ہے لیکن انہاں دے چو کوئی چیز بھی ایسی نہیں کہ جیڑی ہمیشہ رہن والی ہوگی نہ تا مکان رہن والے نے نہ اولاد رہن والی ہے نہ دوست سجن رہن والے نے تو یہ سب فانی نے تو بھی فرما دینے قرۃ العین چونزے آب و گل بواد جدو تیری اکھاں دی ٹھنڈک مٹی اور پانی ہے یعنی فانی چیزاں ہیں رات بائیں قرۃ درد دل بواد فرما دینے تے اس ٹھنڈک دا جڑا نتیجہ ہے وہ درد دل ہوئے گا فرما دینے کہ یہاں یہ چیزاں کٹ دیاں گئیاں تے تینوں ہارٹ اٹیک شروع ہو جاوے گا کی ہو جاوے گا سن دے جے نا ڈاکٹر آندے نے تے کول غم دی گل نہ کرو اندا دل کٹ جاوے گا
سنتے جن ہارٹ اٹیک ہو جائے گا کہ دل دے مریض دے کولوں ٹینشن دین والی گل نہ کیتا کرو کیونکہ انہوں دورہ پائے جائے گا اور پھر وہ فرما دے نے کنے سال ہو چل رہے نے فرما دے نے جدوں پانی تے مٹی دے نال طوفانی چیزاں دے نال خوش ہون دی عادت پا لئی تے اکھا تیریاں ٹھنڈیاں ہوئیاں رات بائیں کرا درد دل بواد فرما دے نے ہر شے تے جان والی ہے چھڈن والی ہے تینوں تو انہاں نوں چھڈن والا ہے ان دا نتیجہ کی بنے گا درد دل فرما دے نے کہ دل دا درد شروع ہو جاوے گا دل دا کی ہوے گا سیدنا یوسف صدیق دا جڑا ہے نا ان دے وچوں کڈو نا جی کلا راچوں آپ فرماندے نے کلا راچو آب آئے دس بروں مثال دے کے سمجھاندے نے کہ جس وقت حالت امن ہوئے تے بادشاہ قلعے بنا دے سن اور قلعے بند ہو کے لڑائی لڑ دے سن تو فرمایا کہ جس وقت حالت امن ہوئے نا تے قلعہ جڑا ہے وہ بڑی محفوظ جگہ ہوندی ہے بڑی محفوظ جگہ ہے کہ اس دے اندر رسد سامان ہر شے موجود ہوندا ہے جس وقت جنگ لڑ پوے نا تو وہ پھر جڑے حملہ آور ہوندے نے نا وہ پہلے کوشش کردے نے کہ جڑے قلعے تو باہروں چیزاں اندر جاندیاں نے انہاں بند کرو اگر پانی جاندا ہے تو پانی بند کرو اگر بجلی دیاں تاراں جاندیاں نے روشنی تو انہوں بند کرو اگر ٹیلی فون دیاں تاراں نے تو انہوں بند کرو اگر کوئی سڑکاں جاندیاں تو حالت جنگ دے ویکھو نا تسی سڑکاں اڑا دے نے پل اڑا دے نے بھی تاکہ رابطہ ایک دوسرے دے نال ختم ہو جاوے ایکسچینجاں اڑا دے نے اس واسطے تو فرما دے نے کہ حالت امن دے اندر تک قلعے نو ویکھ کے بندہ بڑا خوش ہوندا ہے کہ بڑی محفوظ جگہ ہے اتھے کوئی چیز نہیں آ سکتی لیکن جس وقت کہ کوئی حملہ آور ہوئے گا تو پھر وہ باہروں ساریاں چیزاں بند کر دے گا تو پھر وہ اندر جڑے نے نا وہ کنا کچر اندروں پیدا ہو سکتا ہے تو اگر اس دے اندر یہ سامان موجود ہے باہروں کوئی نہ جاوے تو پھر تو زندگی بسر کر سکتے ہیں ورنہ وہ زندگی بسر رومی فرما دے نے کہ تیرا وجود جڑا ہے تو جسم اپنا انہوں قلعے طرح ہی سمجھنا ہے تیانا بڑی مضبوط میریاں دیواراں ہیں بڑیاں مضبوط میری عالم اسباب دے وچ سکیماں رہن دیاں ہیں فرما دے نے سارا کچھ ٹھیک ہے پر حالت عمل دے وچ آئے جس وقت تک امرے الہی آیا نا بھی اس قلعے نو حملہ آور ہو جاوے جناب فرما دے نے کہ پھر تینوں پتہ لگے گا اوتھے پھر کہ وہی کامیاب ہوندے نے جنہاں دل دے ویڑے دے وچ کہ یار دے یقین دا چشمہ لایا ہوندا ہے رومی فرما دے تو نمی بینی کہ در بزم شراب تو کدی نہیں میں خانے دی کہ تینوں تاریخ دا نہیں پتا میں خانے دے آداب دا تینوں نہیں پتا تو نمی بینی کہ در بزم شراب تین نہیں پتا کہ میں خانے دے وے جڑے اللہ دی ذات پاک تے میں خانہ توحید دے اندر کہ شراب پینے پینے شراب مصفہ پہ پیندے نے مست آنگا شد شد چو شد خراب فرما دینے وہ پین والا جس وقت میں خانے شراب پی پی کے ڈگ پیندا ہے نا تے اس وقت کہ اوتھے ساتھی آندے نے بھی اینے صحیح پیتی اینوں نشہ صحیح چڑھیا ہے اینوں نشہ فرما دینے بس اسی طرح کہ اے تا عام میں خانے دا بھی رواج ہے کہ جڑا اوتھے ڈگ پوے مست ہو کے تے اونوں آندے نے کہ اینے صحیح پیتی ہے رومی فرما دینے میں خانہ توحید دا جڑا جامع محبت ہے
ساقی کوثر دے ہاتھ دے وچ جنہاں نوں نصیب ہویا ہے فرماندے نے کہ کائنات دیاں تمام چیزاں نوں انہاں قربان کر دیتا۔ جدو مالک نے فرمایا کہ آؤ میں تہن تجارت دسا، میرے نال تجارت کرو، تسی جیڑی نفع بخش تجارت ہے اور تسی دوزخ تو دوزخ نوں چھڈ کے جنت دے مالک بن جاؤ گے، دردناک عذاب تو بھی نجات ہوئے گی، اور صرف دردناک عذاب تو نجات ہی نہیں ملے گی بلکہ جنت تواڈے واسطے بنی ہے، جنت منتظر بیٹھی ہے انہاں لوگاں دے جنہ جب تغون فضل من اللہ وردوانہ دے اخلاص دے نال جنہ عبادت کیتی ہے انہاں دے واسطے۔ رومی فرما دے این میں بینی کے در بزم شراب، مست آنگا خوش وچو شد خراب، تو کہ نہیں ویکھیا کہ شراب دی محفل دے وچ جس وقت کہ شرابی شراب پی کے ڈگ پیندا ہے، مست ہو جاندا ہے، تو آندے نے کہ انہیں صحیح پیتی ہے۔ اسی طرح کہ میں خانہ توحید دے وچ طلب صادق لے جا کے شراب محبت ساقی کوثر دی جام انہاں دے ہتھاں دے وچ جنہ پیتا انہاں نوں حیات ابدی نصیب ہوئی ہے، حیات ابدی نصیب ہوئی ہے، اور کائنات دیاں تمام لات منات چیزاں دے کولوں انہاں دا دل جڑا بے نیاز ہو چکیا ہے، کیونکہ وہ اپنے ہاتھ دے نال ہر شے راہ خدا دے وچ قربان کردے نے، اور اس اخلاص دے نال قربان کردے نے کہ کدی پھر سوچن دا موقع بھی نہیں آیا کہ اسی اینوں کرنا سی کہ نہیں سی کرنا، افسوس کدی نہیں آیا، انہاں نوں افسوس کدی نہیں آیا۔ تو رومی فرماندے نے کہ اے توں چشمہ حیات ابدی جڑا ہے اس دے کولوں زندگی حاصل کر، تے دوسرے سارے چشمہ بے وفاواں دے کولوں اپنے دل نوں روک لے۔ تو فرما دے نے اے تیرے وجود والا جڑا قلعہ ہے ان دا تعلق باہر دے نال ہے، جناب فرما دے نے کہ وہ ذات دے نال قائم کر تعلق جڑا باہر بھی ہے تے تیرے اندر بھی ہے، ظاہر بھی ہے تے باطن بھی ہے، اول بھی ہے تے آخر بھی ہے۔ جناب فرما دے نے جس حال دے وچ ہوئے گا، جس مقام دے اتے ہوئے گا، وہ کی ہوئے گا؟ فرما دے نے کہ ایک نواں سواد آوے گا، کی آوے گا؟ نواں سواد آوے گا۔ جی کلارا قرآن پاک نے عالم کثرت دی ساری زندگی نو بیان فرمایا ہے کہ جو جو اسی سبب اختیار کرنے ہاں انہاں دا ذکر کر کے پھر اللہ دی ذات پاک نے ارشاد فرمایا کہ تیری نظر ان دے اتے نہیں ہونی چاہی دی، تیری نظر میری ذات اتے ہونی چاہی دی ہے۔ میں قرآن پاک نو ذکر کرنا تلاوت کرنا تسی غور نال سنیا جے، اللہ پاک نے ارشاد فرمایا اس بنا میں شیطان واجب اسم افر آئے تم ماتا ہو سونا، کیا تسی غور نال ویکھیا جیڑی شاید تسی بیج دے جے، سمجھ آ دی پئی جے؟ اللہ پاک نے فرمایا کدی غور کیتا جے اس گل دیتے کہ جیڑی شاید تسی بیج یہ دے، آ انتم تزرعونہ ام نحن الزارعون، سچ سچ دسو کہ تسی اس وائی نوں اگا دے جے یا اسی اس نوں اگانے ہیں؟ اللہ پاک فرمایا ہے غور کر کے دسو مینوں کہ جیڑی وائی تساں بیجی ہے تے وائی اگدی ہے نا، مالک فرمایا وہ اگانا تہاڈا کام ہے یا میرا کام ہے؟ دوسرے مقام تے فرمایا فالق الحبے و نما، گٹھلی کھجور دی وچوں جیڑا سوا نکلدا وہ بھی میں کڈنا وا، تے جیڑا دانا پھاڑ کے سوئی کڈدا وہ بھی میں کڈنا وا۔ فرمایا وائی وانو دسو
ہر وعدے واہی کرتے جی ہند میں واہی بیج کے آیا اگن والی دو چون طرح تھی باہر نکل آئے گی اللہ پاک فرما رہا تو باہر کھی کہ میں باہر کھی تو اگانا کہ میں اگانا یہ پہلے سبب کا ذکر ہے پھر اللہ دی ذات پاک دے حکم کا ذکر ہے فرمایا کہ تو عالم اسباب نو اختیار ضرور کر لیکن تیری نظر میری ذات اتنے ہونی چاہیے میری ذات اتنے یہ یو آر فرما دے نے مولانا روم کہ عارف اللہ دی ذات پاک دا جڑا پہچانن والا ہے وہ حیات ابدی دے چشمے تو پانی پیندا ہے اور وہ حیات ابدی اس دا ہر قدم جڑا ہے یقین دا قدم ہوندا ہے اور دوسرا فرمایا لو نشاء لجعلنہ حطاما فظلتم تفقهون فرمایا کہ اگر اسی چاہیے تے اس نو چورا چورا کر دئیے وے نو فضل تم تو فکا ہونا پھر تسی افسوس دے تلیاں مال دے رہ جاؤ گے افسوس دیا تلیاں مال دے اتھے ہی گل نہیں مکی کہ فصل اگ پئی پک گئی جس ویلے پک گئی تے بندے آکھیا بھی بس سون وارے نیارے ہو گئے اللہ پاک فرمایا میری وہ ذات ہے ہر شے میری قبضہ قدرت دے وچ ہے منتظر بیٹھی ہے میرے حکم دی اگر میں حکم کراں تے میں اس نوں چورا چورا کر دیواں پتہ ہی نہ لگے کہ ایتھے کوئی شے بیجی وی سی کہ نہیں سی بیجی ہوئی فرمایا اے ذکر کر کے چورا چورا کرن تو بعد جیڑا بندہ پھر گلاں کرتا ہے نا اسی ہر روز کرنے ہاں مثلاً آلوں والے نوں کاٹا پیا ہے پھر کنک والے نوں کاٹا پیا ہے پھر مکئیاں والے نوں کاٹا پیا ہے سارے ذمہ دار ان کو تسبیح پڑھتے پے نے وہ تسبیح دا بھی ذکر ہے سنو فرمایا انا لا مکرمون جس وقت اسی انہوں ٹکڑے ٹکڑے کر دے بھی آ ضائع کر دیا تے تسی اے آکھو ہائے افسوس کہ قرض دے بوجھ تھلے تسی دب کے رہ گئے ہاں تکاوی بینک دی بھی نہیں پی لیندی تے تکاوی بینک دی بھی نہیں پی لیندی تے آڑتی دے پیسے بھی نہیں پی لیندے تے سجن دوست بھی ساڈے مگر رہے تے اسی گھر چھڈی پھرنے ہاں فرمایا پھر تسی آکھو گے بل نحنو محرومون اور پھر آکھو گے کہ اسی تے بڑے ہی بد نصیب ہاں اسی بڑے ہی اے حال ہے یا ہمیں گل لے اے حال ہے مالک کریم فرما ہے میرے لیے دھیان کرو ہر شاید وچ میرا جلوہ ویکھو تے مینو پہچانو میں اگے شعر پڑھیا نا چھوڑا نہ حسن یار نے ہرگز کہیں نشانے غیر اس سے بھی بڑھ کر اور کیا ہوگا مقام وصل یار فرما نے ہر قدم تیرا مسل دا قدم ہے ذرا غور تک کر تو اکے کتنے تینو حسن یار دا نظر نہیں پیا دا ہوں دا حکم نہیں نظر پیا دا ہر شاید بھی تے جلوہ گا رہے اکیو فرمایا آفر آئے تو معلازی تشربونا کیا کدی تسی غور نال ویکھیا جیڑا تسی پانی پیندے جے اے سورہ واقعہ دے وچ پڑھیا جے گھر جا کے جیڑا تسی پانی پیندے جے کدی اندے تے غور کیتا جے اللہ پاک نے فرمایا انتم انزلتموہ من المزن ام نحن المنزلون سچ سچ دسو کہ پانی بارش تو بدل تو اسا اتاریا ہے یا تسی اتارن والے جے اللہ پاک نے فرمایا دریا پانی دے نال بھرے پئے نے اے پانی جڑا بارش دا اتاریا ہے میں اتاریا یا تسا اتاریا کنے اتاریا ہے اللہ پاک نے فرمایا غور کرو خزرا اے تہاڈا کام ہے یا میرا کام ہے میرا لو نشاء جالنا ہو جا جن فلا لا تشکرون اگر اسی چاہ دے تے پھر اونوں بارش دے پانی نو کھارا بنا دے بھی آ میٹھے دی بجائے کی بنا دے بھی آ کھارا بنا دئیے اللہ پاک فرما دے پیتی بھی جاندے جے کھادی بھی جاندے شکر کیوں نہیں جے کردے شکر کیوں نہیں جے کردے تو عارف کی کردا ہے اللہ دی ذات پاک دے ہر حال دے وچ اس دا شاکر ہوندا ہے ہر حال دے وچ اس دا شاکر ہوندا ہے فرمایا آفر ہے تم النار اللاتی تورونا کیا کدی تسی غور نال ویکھیا جیڑی اگ تسی بال دے جے فرمایا لکڑ جیڑی ہے انتم انشاتم شجرتا ہم نحن المنشئون سچ سچ دسو کہ تسی درختاں نو پیدا کیتا تے یا اسی پیدا کرن والے ہاں درختاں نو کنے پیدا کیا اللہ پاک حمدہ تسا پیدا کیتا ہے میں پیدا کیتا ہے جنہاں نو وڈ کے اگ بال دے جے
یہ جی لکڑ بال دے جے تسا پیدا کیتی میں پیدا کیتی فرمایا نانو جعلنا ہاتذکرتم و متان للمقوین اسی ہی بنایا اس نو نصیحت فائدہ بند مسافران دے واسطے اللہ پاک فرماندے نے کہ اسی اس نو نصیحت بنایا ہے کس دے واسطے فائدہ مند مسافران دے واسطے تو رومی فرماندے نے کہ عالم اسباب دی ہر شے منگی ہوئی ہوا آریا ہے شروع تو شیر پڑھو رابطہ آریا استی کم ہمیں باعث فشاد جی پہلا شیر ہے اس سے عنوان آریا استی کم شاد کانچے بغیر فیتی ہمیں باید گزار کم ہمی باعث فساد رومی فرما رہے کہ جنیاں چیزاں تیرے کول موجود نے یہ ساریاں منگیاں ہوئیاں نے اکھے اے عطاؤ بخشش ہے کسے نے تینوں عطا کیتیاں ہیں تے پیر نہ وچھایا کر فرما دینے کہ پیر لمبے نہ کیا کیتا کر کانچے بگرفتی ہمی باعث گزارد کہ جیڑا کچھ تو لیا ہے تینوں واپس کرنا پینا ہے حساب کتاب فرما دینے کہ حساب کتاب قیامت والے دن ہونا ہے نا تے ہر شے دے متعلق پوچھا جانا ہے بھی تسی کی کردے رہے سجے جڑا کچھ میں تانوں دتا سی دسو نا کتھے کتھے کیتا جے اکھاں دا نور کتھے صرف کیتا جے ہتھاں دی قوت کتھے صرف کیتی جے کناں دا سننا کس واسطے سی زبان دا چکھنا بولنا کس واسطے سی تو اے تا چیزاں نے انسان دے اندر باوجود تو بعد جڑا جا سارا کچھ عطا کر فرما دینے کانچے بگرفتی ہمیں باید گزار کیونکہ جڑا اسی لیا دتا ہے انہیں ادا کرنا پیندا ہے منگوی شے ہمیشہ دینی پیندی ہے اس نوں کدی رہن تے جڑا منگوی شے دے اتے بندہ کی کرے مالک بنن دی کوشش کرے کہ میں مالک ہاں منگوی شے دا فرما دینے کہ منگوی شاید ہے جیڑا مالک بنے اگلے انہوں کی کرتے نے وہ قبضہ لیں دینے تو پھر نال مارتے بھی نہیں نکلے تو نکلے تو رومی فرما دینے تیرے وجود والی دکان جیڑی ہے کرائے دی دکان ہے تین دے ٹاکیاں نہ لایا کر کو کم کیتا کر رکھے بہ کے کیونکہ دکان اگر خالی کر لینی ہے تو رومی فرما دینے ہر شاید تیرے کو منگی ہوئی ہے اور عطا کیتی ہوئی ہے اس واسطے کہ پیر سنگوڑن دی عادت پا کھلارن دی عادت نہ پا جز نفخ تو کہاں دے وہاں بآمد است جز نفخ تو کہاں سے وہ بامدست فرمایا کہ اللہ پاک نے فرمایا وَإِذَا سَوَّيْتُهُ وَنَفَخْتُ فِيهِ مِن رُوحِ فَقَعُوا لَهُ ساجدین فرما دینے کہ جیڑا پھوکیا ہویا ہے نا اے روح اللہ دی ذات پاک نے جیڑا تیرے جسم دے وچ پھوکیا ہویا ہے روح را باشان دیگر بے ہودا دست فرما دینے کہ روح دا بن جا اے ابدی چیز آئی اخر ایک ہی ہے اور روح دے مقابلے جو باقی ساریاں چیزاں کی ہیں فرما دینے فضول چیزاں ہیں ساریاں چیزاں فضول چیزاں ہیں بے ہودا نی
نسبت بجا نسبت بجا میں گوئے مش فرمایا کہ میں روح دے اعتبار دے نال آکھیا کہ فضول چیزاں ہیں. ادب و احترام جڑا ہے بارگاہ رب العزت دے آقا صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس دا حضور صلی اللہ علیہ وسلم دی نسبت دا اہل بیت دا صحابہ اکرام دا علماء اکرام دا جنہیں لوگ بھی اس سلک دے وچ پروئے ہوئے نے نا عزت والی دے وچ مالک نے فرمایا للہ العزت والے رسول ہی والے المومنین کی عزت اللہ دی اللہ دے رسول دی اور مومن دی ہے. تو مومن دی عزت خدا اور خدا دے رسول دی عطا ہے. تو فرمایا کہ اے ادب پہلا کرینہ ہے محبت کے کرینوں میں. ادب پہلا کرینہ ہے محبت کے کرینوں میں کیونکہ عارف روم نے لفظ آکھ دیتے کہ دوسری ہر شے فضول ہے روح دا ہو جا تو کندا بن جا روح دا بن جا. تو ادب دی جڑی نور ہے نا وہ چمکیا اور فوراً اس دا ازالہ فرمان لگے نے کہ میں یا اللہ پاک تیریاں بنائیاں ہوئیاں چیزاں نو تیرے سانے ہون دے اعتبار نال فضول نہیں آکھیا. تیری ہر شے بنائی کار آمد ہے کوئی بھی فضول نہیں. میں روح تے ان دے مقابلے دے وچ آ کے عرض کیتی ہے کہ جیڑی روح نو عزت تو عطا فرمائی او دوجیاں چیزاں نو عزت نہیں ملی ہے گی. تو فرما دے روح را باش کہ اس واسطے آکھیا ہے کہ روح نو جو عزت تو عطا فرمائی ہے وہ دوسریاں چیزاں نو نہیں. تیری تخلیق دے اعتبار تیری بنان دے اعتبار دے نال نہیں آکھیا. تیری ہر شے حسن رکھ دی ہے اور ہر شے نو بنان والا تیری ذات ہے اور کوئی شے بھی فضول نہیں. لیکن جو عزت روح دی ہے وہ دوسریاں چیزاں دی نہیں. اللہ دی ذات پاک ساڈے دل نو اپنی محبت و الفت نصیب فرماوے اپنی رحمت دے نال نوازے. ایک دفعہ الحمد